امام سيوطي شافعي رحمة الله تعالٰي عليه لکن ٿا، الله رب العالمين جل مجده پنهنجي پياري محبوب نبي مڪرم رسول محتشم صلي الله تعالٰي عليه وسلم کي اهو شرف عطا فرمايو جيڪو شايد ڪنهن انبياء کي الله تبارڪ و تعالي عطا نه ڪيو. فرمائن ٿا نبي پاڪ صلي الله تعالي عليه وسلم جي ذات بابرڪات جو شرف ٻن سببن جي ڪري حضرت آدم عليه السلام کي ملڻ واري شرف کان به وڌيڪ افضل آهي. حضرت آدم عليه السلام کي جيڪو شرف مليو، الله تبارڪ و تعالي جيڪا حضرت آدم عليه السلام کي عزت ڏني فرشتن جي درميان ۾، جيڪو ان کي شان فرشتن جي درميان ۾ ڏنو، فرمائن ٿا ان کان به وڌيڪ نبي پاڪ صلي الله عليه وسلم جو شرف آهي. ٻه سبب، اهي ڪهڙا؟ فرمائن ٿا، پهريون ته اهو ملائڪن حضرت آدم عليه السلام کي سجدو هڪڙو ڀيرو ڪيو. الله تبارڪ و تعالي حڪم فرمايو آدم عليه السلام کي سجدو ڪيو، فرشتن سجدو ڪيو. ۽ نبي پاڪ صلي الله تعالي عليه وسلم جو شان اهو آهي فرمائن ٿا جو شروع کان وٺي ڪري هاڻي تائين ۽ هاڻي کان قيامت تائين الله پاڪ ۽ ان جا ملائڪ نبي پاڪ صلي الله عليه وسلم جي ذات بابرڪات تي درود پاڪ پڙهندا رهندا. نبي پاڪ صلي الله تعالي عليه وسلم جو شرف، حضور دو عالم صلي الله عليه وسلم جو مقام مرتبو. ٻيو سبب فرمائن ٿا حضرت آدم عليه السلام کي سجدو صرف ملائڪن ڪيو هيو، پر نبي پاڪ صلي الله تعالي عليه وسلم جي ذات بابرڪات تي درود پاڪ الله رب العالمين جي ذات بابرڪات خود موڪليو، ملائڪن کي به حڪم ڏنو، حتيٰ ڪي الله رب العالمين اهو عمل پاڻ ڪيو. انهيء کان بعد ۾ الله تبارڪ و تعالي جي ذات بابرڪات پنهنجي فرشتن کي به حڪم ڏنو. انهيء کان بعد الله تبارڪ و تعالي پنهنجي بندن کي به فرمايو ته اي منهنجا بندؤ! هي عمل مان به ڪيو آهي، ان الله مان رب به ڪيو آهي، وملائڪته اهو عمل منهنجي ملائڪن به ڪيو آهي. پوء الله تعاليٰ فرمايو، هاڻي توهان به منهنجي محبوب صلّي الله عليه وسلّم جي مٿان درود پاڪ پڙهيو. ته نبي پاڪ صلّي الله تعالٰي عليه وسلّم جي ذات بابرڪات جو مقام، مرتبو، حضور دو عالم صلّي الله عليه وسلّم جي ذات بابرڪات ۽ حضرت آدم عليه السلام جي مقام مرتبي ۾ فرمائن ٿا ته حضور جو مقام آدم عليه السلام کان وڌيڪ انهي آهي جو سرڪار دو عالم صلي الله عليه وسلم ته پوري زندگي درود پاڪ پڙهندا رهندا ماڻهو او تا قيامت تائين جيسين محشر جو ميدان قائم نه ٿيندو. ليڪن آدم عليه الصلوة والسلام کي الله تعالي فرشتن جي درميان ۾ رب پاڪ علم جي ذريعي حضرت آدم عليه الصلوة والسلام کي شرف بخشيو. سجدو آدم عليه الصلوة والسلام کي فرشتن ڪيو ليڪن صرف هڪڙو دفعو سجدو ٿيو ۽ نبي پاڪ صلي الله عليه وسلم جي ذات بابرڪات قربان وڃان مان پنهنجي قريب آقا صلي الله عليه وسلم جي شان جي مٿان جو حضور دو عالم صلي الله عليه وسلم جو اهو مقام آهي جو پوري تا قيامت تائين مومن ان تي درود پاڪ پڙهندو رهندو. ۽ ٻيو نبي پاڪ صلي الله تعالي عليه وسلم جي ذات بابرڪات تي درود پاڪ موڪليندو رهندو. انهيء ڪري ئي امام احمد رضا خان عليه رحمة الرحمان فرمايو آ. سب سي اولا و اعليٰ همارا نبي. سب سي بالا و اعليٰ همارا نبي. اپني مولا کا پيارا همارا نبي. دونون عالم کا دولا همارا نبي. خلق سي اولياء اولياء سي رسل اور رسولون سي ڀي اعليٰ همارا نبي. ملڪ ڪونين ۾ انبياء تاجدار، تاجدارون کا آقا همارا نبي. الله تبارڪ و تعالي کان دعا آهي الله تبارڪ و تعالي نبي پاڪ صلي الله عليه وسلم جو ذڪر ڪرڻ جي توفيق عطا فرمائي آمين بجاه النبي الامين السلام عليڪم ورحمة الله وبرڪاته.